जियो जियो तो ऐसे जियो कि दुनिया सलाम करे, मरो तो ऐसे मरो कब्र भी सलाम करे। मेरे भाई आप साथ जवान भाई पाल दुनिया की छोड़ी गई सुनी बतौरे आदमी एक शेर अमवात और उस बात वाकई कर बुला ने दोष सजना गमे मौत के बारे में की दसा अलिया गमे मौत के बारे में की दसा मेरे को लफ्ज़ कहन वाले क्यों आज बड़ा मुसाफर सुनी आई है सुबह शाम दोपहर मेला लावा आना जाना इस दुनिया ना एक रस्म है दस्तूर है मालक ना कानून ना वो 100 साल 200 साल 400 साल जिता रहे पर आखिर उस जाना ही करना है। आवाज़ें देती वो कड़ी सवाले
شیر آتا سا تے ایک اور میں پڑھ سائیں اس زمانے تے نالی با کہہ کر بلا میں شیر پڑھ سائیں میں مرحوم ماشاء اللہ تلتزی صاحب نے شیر یاد آیا بڑی محبت والا شیر آیا اور اجتماعی طور پہ ایک ایسا میسج آ جا سارے واسطے آنے کوئی بچہ وے کوئی بڑھا وے کوئی جوان وے سارے نے ایک ترتیب ہے یہ بڑا پائیا یہ چھوٹا پائیا یہ پانجا ہے بھتیجا ہے بیٹا ہے نواسا ہے پوترا ہے لیکن جان کی کوئی ترتیب ہے کہ کوئی بعد آیا تو پہلو نہ جائے اور پہلو آیا تو بعد نہ نہیں کوئی ترتیب نہیں آنے جس نے یہ آن بھی چلنی موت بھی بزرگ لوگ تو نہیں جانے جوان لوگ خیر آباد اپنے معصوم کل پر جانے چی ہوئے جانے بڑے پیارے لام جی ذرا غور نہ سنیں گے کیونکہ پیا بد محبت سی تے اے جا مضمون شروع آ نا اسے تو بچا کوئی ہار نہیں آدم کو گیت آج تک اس سلسلہ جاری ہو ساری نسل کسا نہ پائی کسا نہ ویر کسا نہ باپ کسا نہ ماں یہ چھوڑے لیا ہر بندے کی لگی ہر سا فرمائے پہ میرے پیارے ہو یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد میں امام علی مقام نہ اٹھو ایک شعر پڑھنا چاہیا جس وقت امام نے مدینہ چھوڑیا بھائی رجب دی رات ہے رات دی تاریکی وچ سرکار اپنے نانے نے روزے پہ جانے پہ ہاتھ اولا ہاتھ اولا روزے پر جانے پہ آنے بابا حضور آج میرا آخری دن آتی اس مدینے میں جس مدینے میں میں رولیا تو پڑیا جوان ہوئے ہیں اے بابا میں حسین جا سردار نے قدیا پر سواری کرنا ہوں میں حسین جس نے پاری چاکری سے حسین میرے بھی چھو تو میں حسین بھی چھو لنا حضور میں حسین جس نے خاطر نماز طویل کر لیتا سے اور میں حسینہ جس نے گلے تو اٹھا پر پیار دینے سے اے بابا جان آج وہ مدینہ میں چھوڑنا پہ آن جس مدینے لیا گلی یا گلی وچ میں رولیا نے پلیا نے جوان ہویا لیکن کیوں صرف حسن دین دکھا تھا
آخری کلمات ادا کیتے روزہ الوان وچ کھڑا ہو کے رات دی تاریخ اسی تاریخ آ گئی کہ رات دی تاریخ وچ اپنے بابا حضور کل عالم دا سلام کیتا سلام دے دوران جے کلمات ادا کیتے او ایسے آپ نے فرمایا اے یا حبیب اللہ یا رسول اللہ میرے بابا یا حبیب اللہ یا رسول اللہ بابا جان آج پہ اس کی پایا تکبیر تک پہنچانا سرکار نے دو ہاتھ اٹھائی تھا یہ گل آ گئی کہڑی گل کہی رسول جس وقت چلنے کے عالم ہونا ہے حسین اپنے نانے نال جڑا وعدہ کیتا سی اس نے وفا
पानी बाद प्यासे चुके भाई आप रिक्वेस्ट है मैं तुम्हें पढ़ सक एक अलविदा नहीं सफर तुम्हें बोल पढ़ सक ला नहीं जा सकते एक मैं तुम्हें पढ़ सक मास्टर ऑफ मिशन में ला जरा जा कल गए फिर एक अलविदा ना बोल मैं बोल सक लुक ना पढ़ सक तो जरा बोल ना दसिया मैं वो ही खुश गुजार बिस्मिल्लाह पता नहीं जाया करो
اللہ محفوظ رکھے سارے کی زمینی آسمانی افات بنیاد کو تے بس بس ہوئی کرنی چاہیے تے اسا پھر پائی ہو رہی اپنی طرف مبارک بھی دینے ہاں خراج تحسین بھی پیش اس واسطے کرنے ہاں کہ بہت بہترین اچھا انتظام سا اور سونی محفل سنی سنائی گئی سارے کول کو بتائی ہوئی اسا دو جنے کول تبادل چاڑے ہاں تے نال ہی سنے میں الوداع بول پڑھنا ہاں अच्छा ड्राइवर प्रकाश चौधरी साहब ने झूठा तो नहीं लगाया है खाली ड्राइवरी कर रहे हो मिकी तुम को झूठा लगाओ हालांकि ठीक है ले हो जा रहा हवा